شہزاد خان، تساں الیکشن کیوں لڑدے پئے ہو؟ کاکا، غریب عوام دی بھلائی واسطے۔ اچھا، اے تہاݙی اپݨی قوم وی تہاݙا ساتھ ݙیسی یا؟ جی ہاں، قوم متفق ہے جناب۔ مثلاً کون کون لوک اتھوں دے تہاݙی اپݨی وستی دے ݙیسن تہاݙا ساتھ؟ تقریباً سارے ہیں۔ اندازہ کجھ؟ کجھ ایویں، کوئی ݙو ترے برادریاں ہٹا کے باقی سارے ہیں۔ اچھا، تے تساں کاغذات جمع کراوݨن؟ جی، انشاءاللہ۔ اچھا، اشتہار وغیرہ تاں ݙے گھدے سے، تہاݙے چھپ ڳئے ہن۔ جی، جی۔ تے تہاݙے مزید کوئی ݙوجھے علاقے دے جیڑھے تہاݙے لشاری برادری والے، او وی تہاݙا ساتھ ݙیسن؟ جی، تقریباً سارے ݙیندے پئے۔ اچھا، تہاݙا منشور کوئی، تساں کیڑھے کیڑھے کم کرݨ چاہندے ہو؟ علاقے دے سئیں نالیاں ہن، سڑکاں ہن، اوندے بعد غریب عوام دی خاص طور تے خدمت۔ امیداں خاص کر غریب ہن۔ زبردست۔ بالکل۔